ڳايو ته ٿر ڏاڍي پياري آهي ته پياري آهي ته پاڻ پارڪر ۾ به ويٺا آهيون، هي پارڪر جو به علائقو آهي، ڪارونجهر جبل جي هنج ۾ به ويٺا آهيون ته وري اسان لکيو آهي ته وڙي وطن ۾ آئو ري ميٺا ور هاڙي رت آوي ري. واه واه واه. مطلب وسڪاري جي رت اچي وئي. وڙي وطن ۾ آئو ري ميٺا ور هاڙي رت آوي ري. بادل برسي بيجان چمڪي واول ورکا لاوي ري. گڙ گڙ گهٽاڙي گهوڙو گڙڪي ڪاسبو ڪهاڙا ڪوٽ منجهه ڪڙڪي کڙ کڙ کاڏا کيتر کڙڪي ويڪا سرنهن واوي ري. وڙي وطن ۾ آئو ري ساجن ور هاڙي رت آوي ري. بادل برسي بيجان چمڪي واول ورکا لاوي ري. جينجهو جل ڦل گوارڻ گانٺيو پيپليو پادرڙي پاڻي پڙيو چوڙيو چوٽل ڀوڏي سر ڀريو مودري موج ملهاوي ري. وڙي وطن ۾ آئو ري ساجن ور هاڙي رت آوي ري. بادل برسي بيجان چمڪي واوڙ ورکا لاوي ري. اي سردار سانگي گيت سڻايو نگراڻي ري واسي ري. کاڏا ڀريا کيتر ڀريا سيم ٻڌي ٿئي ساوي ري. وڙي وطن ۾ آئو ري ساجن وراڙي رت آوي ري. اڃا ٻيو چوي ٿر وٺي وري هاڻي ڍاٽڪي ۾ اچي ويو. هي پارڪري ۾ ڍاٽڪي ۾ ٿڙ وٺي سنڌ ساري. ٿر وٺي سنڌ ساري، بادل ڀرجي برسڻ آئي آ ڀٽياڻي وهه ڀاري. توهان ننگر ويندا ڀٽياڻي ها ڀٽياڻي ندي ها جيئو ڪريس. ٿر وٺي سنڌ ساري، بادل ڀرجي برسڻ آئي آ ڀٽياڻي وهه ڀاري. دڙ دڙ ڊاڀي گهوڙي گرياڻو، دڙ دڙ ڊاڀي گهوڙي گرياڻو، سندر سيروئي پيلو پيهاڻو، سڌو پڳو سرياري. موکئي مٺڙيو ٻانگڙيٽ ٻوڙي، هيرار ڀري گيو هيماري. ٿر وٺي سنڌ ساري، بادل ڀرجي برسڻ آئي آ ڀٽياڻي وهه ڀاري. چوڙيو چوٽل، گوٺيو گهوٽي، سمت ساڪري، اونڙو اوٺي، عقلو وسي الياري، جهانگرو جهن، ڪرن ڪهڙي، مانکي مهڙيو مياري، ٿر وٺي سنڌ ساري، بادل ڀرجي برسڻ آيا، ڀٽياڻي وهه ڀاري. ڪهه سردار سانگي، گاج تو گڙڪي، بادل برسي، بيجان تي ڀڙڪي، بر ۾ ٿئي گئي بهاري، ساڳ سائو ٿيو، لولر مريڙو، موراڻي ۾ ٿئي ملهاري، ٿر وٺي سنڌ ساري، بادل ڀرجي برسڻ آيا ڀتياڻي وي ڀاري. هاڻي وري ڪين پي گوڙ ٿئي گاج پيو گڙڪين وري انهي ٻولي ۾ ريڻڪي زبان ۾ گڙ ميگھ ماڙ بڙ ڀڙچت بڙ گج گاج گڙ ڙ ٿرنب گڙو گڙ ميگھ ماڙ بڙ ڀڙچت بڙ گج گاج گڙ ڙ ٿرنب گڙو بڙ بڙ تڙ تاس ڪونت بيجون جل خلقت روهڙ تروهڙ کڙون دڙ هڙيا گراج نال گڙ ڙ دب دڙ ڪنڙ جون ڀڙ دجڙو مڙ واڌ جڙ گڙ ڙ تي تپي اڪمال تڻو جي تي تپي اڪمال تڻو ڪر پر ڏمر شهر ته لشڪر بن نوبت گهن هريون انڌار گور مت شور دونهار رب واسينگ نسنون خبر ڀيون ڌارا روڪ وير ڀارا ويس نر ويس مڙو مڙ راج لين گڙ اندر جن مڙيو تي تپي اڪمال تڻو جي تي تپي اڪمال تڻو گڙ ميگھ ماڙ بڙ ڀڙ چت بڙ گج گاج گڙ ڙ ترنب گڙون بڙ بڙ تڙ تاس ڪونج بيجون ڊڙ کڙڪت بيجون ڊڙ کڙڪت روڙ روڙ ڪڙون ڊڙ هڙيا گراج نال گڙ هڙ دب ڊڙ ڪنڙ جون ڀڳ اجڻون مڙ رات ويهن گڙ نه جن ڏيو تيز تپي اکمال تڻو جي تيز تپي اکمال تڻو باڊڙ ڊڙ ڊڙ چپڙ ڀڙڪ گهڻ اک ٺڪ ٺهه اک پائڪ ٺرنو مڙ رات ويهن ٺرنو اهو کمڻ ڪري وئي ها ٺرنو اهو کمڻ ڪري مهرباني دوستو دل خوش ٿي وئي روح وارا دوست اچي ويا ۽ سيا جيڪي آيا آهن ته اسان جي دل خوش ٿي وئي ته توهان کي ڪچهري ٻڌائي سون سردار سائين ٿورائتو آهيان توهان جو مهرباني مهرباني. هي جيڪو مون ريڻڪي زبان ۾ ٻڌايو آهي گڙ ميگھ ماڙ ڀڙ ڀڙ چوت ڀڙ گج گاج گڙ اڙ ترنب گڙون اهو ريڻڪي زبان آهي ۽ هو پهرين هيء مگڌ ديس جي هن پاسي جي مگڌ ديس جي ٻولي آهي. ها ٺيڪ ٺيڪ آهي نه. هاڻي وڙي وطن ۾ آور ميٺا ورهاڙي اهو آهي پارڪري ٻولي. ورهاڙي معني وسڪاري رت. ها ننگر پارڪر جي زبان. وري مون ٻڌايو ته ٿر وٺي سنڌ ساري بادل ڀرجي برسڻ آيا ڀٽياڻي وهه ڀاري اهو آهي ڍاٽڪي ٻولي. ها جي ها اهي ڍاٽڪي مارواڙي آهي. مهرباني مهرباني سڀني جي. سردار سانگي اسان جي سنڌ جو سرموڙ شاعر جنهن پنهنجا خيالات توهان کي ٻڌايا ۽ سچ پڇو ته ڏاڍي خوشي ٿي تمام بهترين نموني آجيان ڪئي. پر آخر واري اکرن ۾ اسان کي شڪ لڳو پئي. بھرحال ڀڳوان ڀلي ڪندو. جي شري رام.